هاجرنا إيرترا مريتات راي زي كونه تلاي بحر حويسكا ملوء زي قدل تسقاتات تونن هاجريا لعلو كله جن تسقاتات حزبايو إزي أب هاجراون حيواناتهم بعلتنا أستمايك ستانين كيبله بحبار إدن فاسيغان تحقق فزوع الحزبي أب سدت تخونه بانديرا هاجرون دام بلبله وترو هاجراي زبل روحو حيزو بنافقوتنا تحمسه كابتا زلاتو قفو حدر سماعتا تمسسان نهنصتن لمعاتنا هاجرو أب قون حزبن منغستن دوز بله إزمن رخبو إزغزا هبوي رعوس بعل مسكل انقع حب زبن ماتيوس ناب زمن ماريقوس بسلام أبقعنا اندابلكو نلومي حدا خابتا هايمونتاو بعلاتنا أب عمد حدا جزي زبعل نقدته قل خبل دلي إذا أب صباح مسكل تبعل فلاميتنا نقدت زخونت بأبونا إيوستاتيوس ويدما كم لمدي أمنتاتيوس اتفلت نقدت قدايف اتوم بأكال زوعلنا نعامتا خمز اواني لنا مريقنا هنا اتوم بأكال زي وعلكم دما بزا حتصر فيديوي نخيد نام نقدت قدايف إذا تأمراويت قوص لأوليع إنه سقاب لومي كاب 10 شعات بقئز ويدما 10 شوعات فرنجي كساب لومي ندات تتركب أبونا إيوستاتيوس أب إيرترا مصيوم أب زعرفلو أب زحجي بسمهم لا تصوعه قدايف زبل السم زرعمه نأماطاطا اسم ناي قدايف كم الصعب يمثل أب إيدهم حزوما زنبرو نيشتاي قوصلا أوليع أباي تنبروا مسجيزي رسعما مستبقسو نحادا خاودهم اتاز رسعوا قوصلا أوليع نخمسا أززو تخونجن سورن ترى حزا قدفا بلو ويه ودهم دما سور حزا مستنحتو قدفناها بلوم بقانقوا جئز دما قدفناها مالت قديفنايا بز دما قدايف ناتبهله اصوع له زوم بصو وقدس زخونو أبونا قدامويان أبونا إيوستاتيوس ناي قصل سممون كفالي بحري ناتبهلون يصوع يوم بحري إيروكا شديدوم بتأمر ناب أرمانيا زاتو أب 10 حدن بقئز أب 10 شمون فرنجي أب هجر أرمانيا عارفهم
እንሆ ድማ ዓመት መጸ ህዝቢ ጎዳይፍ ብዓብ ድምቀት የብዕሎ እዚ ገዛውት እዚ ኣበይ ገዛውት ኸምበር ኣበይ ዓድኻ ከይተባሃሉ ኣካራይን ተኻራይን ንሶም ብገዝኦም ተኻራይ ብገንዘቡ ዝያዳ ካብ ማሕበር ዓዲ ማሕበር መተዓቢቲ ዝልለዩ መንእሰያትን ሽማግለን ዝሓቆፈ ማሕበር ኣብ ውሽጢ ሃገር በኣካል ኣብ ስደት ከይተረፈ ብመንፈስን ብሓገዝን ጽጉማት ምሕጋዝ ኣብ ሓጎስን ሓዘንን ብሓባር ተሓቋቂፎም ዝጻወትዎ ዘለዉ ተራ ቀሊል ኣይኮነን ንኣቃውማ ናይ ጎዳይፍ ዝምልከት እውን ገዛ ዓዶሞ ማይ ዓይኒ ምግሪ ሓፍራስ ዓዲ ሓርያ ማእከል ዓዲ ገዛ ላዕላይ ብዝብል ኣጻዋዓ ዝፍለጥ ኮይኑ ቀንዲ መለለዩ ድማ ፋብሪካ መስማር እንዳ መስማር ፋብሪካ ዓለባ ኣስመራ ቤት ትምህርቲ ዓይነ ስውራን ኣብርሃ ባህታ ምዕበይ ዘኽታማት ኦርፋን ወዘተ እዩ ብዙሓት ምሁራት ጀጋኑ ስፖርተኛ ስነ ጥበባውያን ዘፍረየ ልዕሊ ኩሉ ድማ ድኻን ሃብታም ኢልካ ዘይትፈልየሉ ብማዕረ መናባብሮ ዝነበሩ ካብታ ዘላቶም ተኻፊሎም ዝበልዑ ሓድነቶም ፍቕሮም ሓሌቶም ክትዕዘብ ከለኻ በኻ ወዲ ገዛውቶም ኮይነ እዩ ዘብለካ እንሆ ለሙውን እቲ ተቀባለ ጋሻ ዝኾነ ህዝቢ ጎዳይፍ ብምኽንያት በዓል አቡነ ኤዎስጣቴዎስ ቤቱ ሰትነስኒሱ እኽለማይ አዳልዩ ኣብ ልዳት ገዝኡ ወፂኡ ንዝሓለፈ ሰብ ንዓእቶ ጸበል ጣዕም እንዳበለ ኣጋይሹ ዝቕበል ዘሎ እዚ ሓደ ካብቲ ክብርታት ናይ ህዝቢ ኤርትራ እዩ ከምዚ ዓይነት ጭዋ ዝኾነ ህዝቢ ክትውንን ሓንቲ ሃገር እንኳዕ እኳ ኤርትራዊ ኾንኩ እዩ ዘብለካ እዚ
ንግደት ጥራይ ዘይኮነ ደንበ ሓድነት ደንበ ፍቕሪ ደንበ ሃይማኖት ደንበ ሃገራውነት ደጊመ ርሑስ በዓል መስቀል ርሑስ ሓድሽ ዓመት ክኾነልና ንመላእ ህዝቢ ኤርትራ ኣብ ውሽጥን ኣብ ወፃእን ዝርከብ ከምኡውን ጅግና ሓይልታት ምክልኻል ኤርትራ በዚ በዓል እዚ ምክንያት ብምግባር ድማ ሰናይ ትሚተይ ይገልጸልኩም ጠጥዕሙ